ڈاکٹر عبدالعزیز ءِ حوالہ وتی ہیال درشان کتگ، تئی باز باز مہربانی۔ ڈاکٹر صاحب، گوں تو گپ ہما کہ انسانیت ءِ ہزمت وت، حالا اے مذہبی حوالہ بچارے، دنیائی حوالہ بچارے، تو اے بابت میں شرف دار سرپد۔ اچھا، من شروع ءَ چہ مطلب ہمے گپ ءَ کہ ما سوسائٹی ءِ توکا ہر انسان ہر کسے یک وتی رول ءَ کسے ادا کنت پدا روت ایں۔ پدا جی۔ دنیا شیکسپیئر گوشی دنیا کسے اسٹیج ایں۔ اسٹیج ایں۔ کسی ءِ رول مختلف ایں، کسی ءِ مردمائی کردار ایں۔ کسی ءِ دراج ایں، کسی ءِ جاندار ایں، جی۔ کسی ءِ بالکل کسان ایں، مختلف ہاں۔ ایں دو رول۔ و بعضیں مردم کسے کہ کہتے ہیں، آ کسے سوسائٹی ءِ توکا کسے آ یک اچھے نقش ہاں۔ اور اچھے کسے وتی پادگانی ہما نشان کسے دور دنت کہ آ کسے زندگی بھر گار نہ بنت۔ تو بچار کہ آ ہما مردماں، ہاں۔ آ ہما مردماں کہ آ کسے انسانی کسے خدمت ءَ را ہاں۔ وتی مذہب جوڑ کتا، مذہب جوڑ کتا۔ وتی مشن جوڑ کتا، ہاں۔ وتی کسے ویژن جوڑ کتا۔ آ مردم کسے مرچی کسے شت روگا ہر کس رو۔ ہاں۔ پرچا کسے ہر کس فطری چیزے۔ پیدا بھی پدا مرگ ءَ لازم ہے۔ لازم ہے۔ لہتیں کم ساری ءَ، کم ہاں۔ گیشتر۔ بعضی مردمانی باز مختصریں زند بوتگ۔ جی۔ بلے مختصریں زندانی توکا کسے آہاں انچیں کسے نقش ایر کتا سوسائٹی ءِ توکا۔ تو آ ہما مردماں کہ آ انسان دوستی، انسانی خدمت، انسانی فلاح و بہبود و گہبودی و آنی دیمرئی ءِ واسطہ ہم وتی زند کسے سر کتا۔ ہاں۔ انچو کتر مثال دی، ڈاکٹر سک بازیں۔ ہاں۔ بلے ڈاکٹر ادیب رضوی وہ یکی پیدا۔ یکی پیدا۔ ما ہر وقت مثال داتا۔ ہاں۔ فرض کر، ما اے زمانگ ءَ کہ میڈیکل کالج ءَ وانگ ءَ اتاں، ہاں۔ دو مردم سک مشہور اتاں، ہاں۔ پاکستان ءِ توکا کسے ڈاکٹرانی تہا۔ جی ہاں۔ یکے ڈاکٹر ادیب صاحب ءَ کہ آئی ءَ کسے وارڈ نمبر 20 ءَ سول ہاسپٹل ءَ کسے برز ءَ یک یورولوجی ءِ کسانیں کسے وارڈے ٹہینتگ ءَ ڈونیشن ءِ بنیاد ءَ۔ ہاں۔ اور اودا کسے یکے چہ صاف ستھرا ترین، خوبصورت ترین اکوپمنٹ، انسٹرومنٹ، چندہ، وتی کو درسی چیز ہاں۔ آہت، انور نقوی ءَ۔ دومی نیمگا کسے وارڈ 5 کسے جے پی ایم سی ءَ کسے ڈاکٹر ایس ایم رب نامیں کسے اچھا، فزیشن اچھا۔ ہستا جی۔ کہ آ ٹاپ ءَ سک مشہور ہے۔ ٹھیک ہے، وارڈ 5 ءَ تو یقین بکن کہ کسے کسی ءَ را ہم ضرورت بو، تو گڑا آئی ءَ کسے چہ پرائیویٹ ہاسپٹل ءِ بجا زمانہ ءَ خان ہاں۔ نیست اتاں، تو پرائیویٹ ہاسپٹل ءِ بجا آئی ءَ کسے وارڈ 5 ءَ کسے وتی علاج کنگ و ایس ایم رب ءَ چہ علاج کنائینگ ءَ جی۔ زیادہ کسے و طرف چیز کو انچو صاف ستھرا دو۔ صاف۔ بلے آ مردا ادارہ جوڑ کو، ادیب ہاں۔ رضوی کسے سوٹ کے جوڑ کو، سندھ انسٹیٹیوٹ آف یورولوجی اینڈ ٹرانسپلانٹ۔ آ مرچی کسے پاکستان نہیں بلکہ منی خیال ءَ ایشیا و بلکہ دنیا ءِ تہا جی، یک جی۔ چہ یونیکیں ادارہ ہے ہاں۔ کہ آ کسے ادیب مری، آئی ءَ فرق نہ کنت۔ فرق نہ آئی ءَ کنت۔ دگہ بہادری ادیبی پیدا پیدا کتا۔ جی۔ سیم ود، بلے ایس ایم رب کہ شو، ہاں۔ وارڈ 5 کسے خلاص ہے۔ خلاص بو۔ کٹے۔ انڈیویجول ضرور کسے متاثر کرن، بلے ہما مردم کہ ادارہ جوڑ کنن، ہما مردم کسے وتی نقش پاہاں کسے پشت گیجگ لوٹاں۔ ہاں۔ گڑا فرض کن من ہمے سمجھی کہ ڈاکٹر عیسیٰ کسے عزیزی شکل ءَ مرچی منی کرا ہے۔ ہاں۔ جی۔ لازم۔ ٹھیک ہے نا؟ لازم۔ آئی ءَ وتی چکانی توکا ہما تربیت و ہما کسے چیز کسے پیدا کتگاں۔ جی۔ پرے خاطرا ہر جاگہ تو بچار۔ ہما مردماں کہ انسان و انسانیت و انسانی خدمت ءَ را وتی مشن و ویژن کتا، آئی سرا کسے گوں ثابت قدمی ءَ گوں و کاربند بوتگاں، ہاں۔ آ مردم زندگی بھر یات یات، نمیران۔ نمیران باں۔ ہاں۔ آ میرے ہر کس میری کریم دشتی 43 سال عمر ءَ وفات بوتا۔ ہاں۔ بلے ہمے مختصریں زند ءَ آئی ءَ مطلب ہمینکر کسے یا عطا شاد کسے ریٹائرمنٹ ءَ ساری شتا۔ ہاں۔ بہرحال ڈاکٹر، گپ تو پہ شاد با، پدا ڈاکٹر مطلب انسان دوستی بوتا، وتی چکاں میوزک والا، انو ڈاکٹر انیسہ آئی ءِ گوار ءَ جی۔ یک سوتی اختر چنال ءِ گوما جنگا ایں۔ ہاں۔ تو مطلب اے یک پتے ہوں یک آزادی بالکل، یا اختیار آزادی چکاں دیگ۔ جی۔ نو میں پروڈیوسر تیار کتا، یا سوتا ڈاکٹر انیسہ ءِ جی۔ و اختر چنال ءِ گوما جنگا ایں۔ بیا شرفداراں اے سوتا گوشداریں و چاریں۔ شما بہ ملے مشنک بیاں، بہ ملے من ندر بیاں۔ شما بہ ملے مشنک بیاں، بہ ملے من ندر بیاں۔ بہ ملے مشنک بیاں، بہ ملے۔ وش ملے۔ دلے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ بابلے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ دلے سیرے شما بہ ملے۔ چکا کنار بالٹی کہ پٹا کھنانے شالٹی، اوشنگا کنار نا آلٹی کہ بر نازنا جی نازنا۔ واجہ کنانی اس خدا، واجہ کنانی اس خدا کہ کپیس کنے دوستان جدا۔ کاٹم کنانی ہم فدا، بر نازنا ای تسکوا، بر نازنا کہ جی نازنا و شوق اس کنے گل سازنا۔ ہستی دری نسبازنا کہ جی نازنا ای تسکوا۔ من وتی سالونکا وت بنازیناں۔ من وتی سالونکا وت بنازیناں۔ من وتی سالونکا وت بنازیناں۔ من وتی سالو، آہ من وتی سالو، واللہ من وتی سالونکا وت بنازیناں۔ ارمانے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ دلے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ بابلے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ باز وش، جی شرپداراں، ڈاکٹر انیسہ ءِ شما سوت چارت و مئے موضوع ڈاکٹر عبدالعزیز بلوچ انت کہ آئی جنک ءَ۔ تو ای یک آزادی چکانی حوالہ کہ بی چکاں اگاں سوت گوش جنگ لوٹاں یا کجام بھی شعبہ روگ لوٹاں تو میڈیکل شعبہ کسے اتکاں تو ای بابتا تو شرپداراں ما گیشتر سرپدیں لہتیں عکساں ورنگ ما منظور ترین ءَ تیار کتگ، عکساں ہوں چاریں تو مختلفیں حوالہ۔ جی۔ او لہتیں عکساں اشانی بابت ءَ تو مارا سرپد۔ ڈاکٹر صاحب، یک عکسے ما، او۔ جی۔ یہ عکسے آئیے، یہ یک انٹرویو بیتا، او، یہ چہ گونڈوانی گوما نشتا۔ جی، او یونیسیف ءِ طرفا چہ مدر اینڈ چائلڈ ہیلتھ ءِ واسطہ گپے جتا بیتا۔ جی۔ جی، او ہمے وڑا شتا مردمانی توکا چیک اپ ءِ واسطہ ہوار بیتگوں۔ فری کیمپ کتگی، فری کیمپ ما شتا ہر جاگہ۔ جی۔ جی۔ فری میڈیسن ڈسٹریبیوٹ کتگ۔ جی۔ ڈاکٹر، ما ہمے جست ءَ اتیں کہ ای آزادی مطلب شے پروفیشنل والا، شمارا وانگی والا، لازم مات و پت باز چیزاں مجبور کنن کہ ای شعبہ برو، ایشی چی بعد فن نیستیں، لکہ ڈاکٹر انیسہ ای حوالہ گندگ بو۔ تو ای بابت چیزے میں سرپد دیں۔ نہ، اے وڑیں گپ کدی بھی پتا نہ کتا کہ فلان پروفیشنل لازمی چوز بکن، فلان پروفیشنل۔ ما پتا چہ انسپائر بیتگی سجی زندگی ءَ کہ آ ڈاکٹرے بیتا۔ سک باز ما یہ اور شما سہی کہ گوا ڈاکٹر، شما وتی شوق بیتا؟ جی، میں وتی انٹرسٹ بیتا۔ چو منا جرنلزم ءِ توکا بھی باز انٹرسٹ بیتا۔ بلے مستری گوار کہ شتا پت انچو باز خوش بیتا کہ بھئی ڈاکٹرے۔ گڑا پدا ما ہمیں خوشی ءَ چہ اے پروفیشن ءِ توکا شتگاں۔ گوار دیتا، وتی پت دیتا۔ بلے پتا منا یاد نہ کن کدی منا گوشتا کہ بیٹا تو چی چوز کنگ لوٹے؟ تئی چی پروفیشن بہ بی، تو مستر بئے چی بئے، جو پیرنٹس جست کنا، پریشرائز کنا کہ بیٹا ٹیسٹ ءَ لازم بدے، وتی انٹری ٹیسٹ ءَ بدے، ڈاکٹر بہ بے یا ٹیچر بہ بے یا دگہ پروفیشن۔ کدی بھی پتا اے وڑی چیز مارا نہ گوشتا، بلکہ ہر چیز مئے زندگی توکا بیتا، آئی ءَ وتی فیصلہ مئے سرا مسلط کدی بھی نہ کتگاں، بلکہ آئی ءَ مارا انکریج کتا اور ہمیشہ مئے گوما اوشتاتا بیتا۔ جی۔ مئے بیک بون بیتا۔ بلکہ مارا انکریج کتگی زندگی توکا اگر مسئلہ ای چیزے بیتا، ما پرابلم ای توکا کدی پستگیں، گڑا ہمیشہ مارا ہمے سوج داتا کہ کمزور مبے۔ تو اگر کمزور بے تو یوکا بے۔ تو مضبوط بے، شیر وڑا بہ بے۔ کدی بھی کپے وت پادا۔ چونا کہ انتظار کنے دیمی مردم کئے تی دستا چست کن ترا پاد کن۔ وت پادا وتی مسئلہ ہیں، وتی زندگی چیلنجز ہیں، وت فیس کن۔ جی۔ آئی مارا مضبوط بنائینتا، مارا امپاورڈ کتا۔ اور یہ باز مزنیں بلیسنگ ہے مرچیگی زندگی ءَ۔ آ مئے گوما نئیں بلے الحمدللہ آئی مارا انچو مضبوط کتا کہ ما زندگی ءَ پرابلم فیس کنگا تیار ہیں۔ بس۔ ما کدی بھی پریشان نہ بیں۔ آئی تعلیم، آئی خیال، سجی مئے گوما ہیں اور زندگاں اور ہمیں چیز مارا سک باز مضبوط بنائنا وتی زندگی ءِ توکا۔ باز جوان۔ جی۔ جی ڈاکٹر، نمیران گپ بو نا، دنیا تو کبچا چہ گپ تو جا کہ ما زندگی پدا مرگ است، ہر کس میری خود فطری یک کاری، بلے نمیران بوگ شی کہ تو کجام بھی شعبہ یک کارے بکنے ترا زندگ بے، یا انسانیت حوالہ چو ڈاکٹر عزیز گپ آئے، یا آرٹ حوالہ، فن حوالہ، نو مردم زندگی معنویت نہ سمجھگا ہاں، یا ہما کہ سمجھنتے و آ واقعی کنگا ہاں چیزی، تو یہ بابت میں چاروکا سرپد دیں۔ ما گوں وتی برازتکا چکا گوں کسے حریصا گوں کسے اتفاقی کہ بچا اولی چیز کسے یک پتی ہے کسے مستریں گپشے کہ میں قبیلہ، ما قبیلہ ایشر گوشیں کہ میں قبیلہ کسے میں تربیت یک مختلف پیمانہ یا بوتگا۔ میں تربیت تو کسے پروگریسیو لٹریچر و ادب و آرٹ ءَ را کسے یک سک مزنیں کسے پیمانہ بوتا، چونکہ میں یکیں کسے تربیت بنیاد بوتا۔ آئی توکا کسے جنڈر ڈسکریمنیشن و چکانی درمیان فرق بوتا۔ یہ کسے میں کسے ڈاکٹر صاحب ہم توکا نستا و میں کسے قبیلہ گیشتر مردم کہ منافق نہ ہیں، لگتے کہ منافقت کا واقعہ نہیں ہیں، تاکہ منافق نہیں ہیں، کم از کم آہانی توکا یہ گپ کسے چیز بوتا کہ آہانی وتی چکانی تہا اے فرق و درک نہ بوتا کہ کسے بچکار امپاور ما یک شخصیت نام نہ گریں، او تی گپ دپ یک کیوشی وومن امپاورمنٹ ہے گپا جا، نام نہ گریں، مناسب نہیں۔ بلے پروگرام پا ہوتی نہ جنکی کے تے نہ نشار گندگ بھی۔ ما تو وومن امپاورمنٹ کا دوست چوک ڈاکٹر۔ جی۔ تو یہ یک گپی دومی پدیشے کہ بچا تو وتی چکانا چی دات کنے؟ آرٹ، اسکلپچر، لٹریچر، ادب، فنون لطیفہ کسے ای اما کسے نازرکیں حصہ کہ انسان را کسے وش کنگے و کریٹیوٹی۔ انسانی کسے یک فطرتی نا کہ اس چیزی توکا کسے ایکسل کنگ لوٹی، کریٹ کنگ لوٹی، چیزیں نوکیں چیزیں جوڑ کنگ لوٹی۔ یا اندری طرح تو وشی و آ طرح کسے توکا چی وش کنگ۔ اور وش بوگ انسانی جبلتی، انسانی حق کی۔ یکی۔ دومی پدیشے کہ تو وتی چکان توکا اگر کسے کانفیڈنس آنا وتی پد مرضی مطابق کہ بھئی تو کسے کجا، انچو کہ ڈاکٹر صاحب گوشگ ءَ نا کہ آئی ءَ مارا ہچبر نہ گوشتگ کہ شما چی کسے بوانے چی نہ وانے۔ آ وت ما چہ چاہیے چہ انسپائر بوتگاں نو ما کسے میڈیکل پروفیشن ءِ نیمگ ءَ اتکگاں۔ بلے ادروائز کسے شوق تکمیل انسان ءِ کسے وتارا مکمل کن مردم۔ بچا من تو یہ گپی گوشیں، اگر ما پریشر و امپوز بکنن نا، چکانی سرا کسے کہ بابا تو کسے منی خواہش ہے کہ تو ڈاکٹری بو، منی خواہش ہے تو انجینئری بو، تو جرنلسٹی بو، تو کسے بزنس مینجمنٹ نیمگا برو یا what ever that is. اب درائیں زندگی ءَ آرا یک کسے قسمے کسے تو سمجھے کہ آ کسے تکمیل ہے یا تشنگی ہے کہ منی شوق دگری ہے، او من دگری گشتوں۔ من وت ذاتی صورت ءَ وت فیل کیں کہ اگر من ڈاکٹری مبوتینوں، وہ شاید من ٹیچری بوتیں۔ پرچہ من کسے درائیں زند ءَ پد شکری کہ منا بوتی ٹیچنگ ءِ کسے ہما کہ شوق ءَ، ہمنا بوتی کسی میڈیکل پروفیشن ءَ منا پدا اویلیبل۔ ٹھیک ہے نا؟ اے تی بچار زندگی ءَ چہ کسانی ءَ تک ترا ایک چیزے ذہن ءِ تہا بھی کہ تو وتی گپا دگران چون ترک کنے۔ ٹھیک ہے، تو وتی کمیونیکیٹ چون کت کنے۔ یہ یک مدنی کسی چیزے۔